السلام علیکم مارکا، کیا حال ہے؟ تساں ݙیکھدے پئے ہو یوٹیوب چینل رحمت ولاگ سعودی عرب توں۔ مارکا، کافی ݙینہہ توں بعد ولاگ سٹیندے پئے ہیں یوٹیوب تے، بڑی دیر دے بعد۔ کم وچ بزی رہ ڳئے سے، معذرت خواہ ہیں۔ تے اساں ہݨ مزرعے چ ویندے پئے ہیں، ہک حبشی ویندا پئے اڳوں، رستہ ݙسیندا ویندے۔ تے ہوں توں بعد ولا ڄلسوں ہک دعوت تے، دعوت ݙکھیسوں تہاکوں۔ ٹھیک ہے مارکا، تساں جیڑھا نا میرے چینل کوں سبسکرائب کر گھنے، لائک کر ݙیوݨے ویڈیو کوں، تے ویڈیو شروع کریندے پئے سے۔ میں لاپ ݙیوݨی ہݨ، چڑیا ولا آیا۔ لا، لا۔ کون لا؟ میں سچے میں۔ سندھی بھرا اترے۔ سندھی بھرا۔ تاس ݙکھا جوان، تاس کے۔ حاجی صاحبا، ولاگ کچا ونڄو۔ ولاگ بݨیندا پئے، یوٹیوب تے چڑھیا تے تاس کدے بیٹھے۔ ہاں نا۔ دل نہیں، رنگ دلا تے۔ اے میرا جاڑ، اے میرا سورے مورے یکے نے آون۔ یکے نے آون۔ یکے نے آون۔ اتر ڳئے۔ اتر ݙیکھ مولوی صاحب آئے رے۔ نہ، مولوی صاحب تاں کیندی ولا ایݙو۔ ہاں، تے ٹوپی تے مولوی صاحب والی۔ اصغر، اصغر، اصغر۔ اے حاجی نے تاس کھیݙے۔ اے حاجی صاحب نے ویسے ہی۔ اے حاجی صاحب۔ تاس کوں جھمبی پئے نا۔ ہاں۔ ہݨ بار بڑا۔ اے کچھ ہے۔ اے سائیں، اڄ پارٹی ہے، جوان سائیں۔ پاکستان چ چھٹی کٹ تے نواں آیا ٻیٹھے۔ بھائی کوں ملݨ آیا ودے سے۔ ایویں آکھی پان اللہ دا بندہ، میں تے چھوٹے پنے تے رکھے نہیں۔ میرے کول چار پنے ہن، مگر پڑھدا پیا۔ اے بھائی جان، چڑھوئے کھڑے روٹی بݨاوݨ والے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے بھائی جان، ٹھیک ہو، خیر ہے؟ الحمدللہ ٹھیک، آپ سناؤ؟ کدھر آئے ہو؟ سعودی عرب۔ سعودی عرب؟ ہاں۔ ادھر کیا کرنے آئے ہو ابھی؟ بھائی کی دعوت ہے، وسیم بھائی کی دعوت پہ آئے ہوئے ہیں۔ ہاں، وسیم بھائی کدھر ہے؟ ہاں، وسیم بھائی کھڑے ہوئے ہیں ادھر۔ سامنے دیکھو، یہ ایسے ہی اس کی دعوت ہے آج۔ یہ کھانا تیار کر رہا ہے۔ ہمارا پیر بخش۔ یہ پیر بخش بھائی ہے، کدھر کا ہے بھائی؟ ضلع رحیم یار خان۔ ضلع رحیم یار خان۔ رحیم یار خان۔ اچھا، اچھا، گیر آنا پئے ڳیا نا اتنے سنگے۔ ایسے ہی بھائی جان، کھانا تیار تھیندا پئے۔ ایسے ہی کاریگر ہے۔ اپݨی سرائیکی زبان ہے، چڑھویا جیکوں آکھدن۔ ہاں، چڑھویا۔ کاریگر ہے۔ ہاں۔ اچھا، چڑھویا سݙے نا اپݨی سرائیکی؟ جی، اپݨی زبان سرائیکی دے جیکوں چڑھویا آکھدن۔ اچھا۔ ہاں۔ اے کھانا ٹیسٹی بݨے نے؟ تے اپݨے پیارے دوست وی ہن۔ ایسے مزرعہ ہے۔ ایندے وچ آئے ودوں پیر بخش دے مزرعے چ۔ ہݨ تہاݙا وزٹ کیا کروں، رات the time ہے، بس کھاݨا کھاوݨ آئے ودوں، دعوت ہے۔ بندہ پاکستان نواں آئے، اتھے سانگے۔ ایسے اندر سنگت لڳی پئی ہے۔ ترائے پورے تھی ڳئے نا تے خیر کیا ہے؟ دو چاتی ٻیٹھو تری تھا، اک کھانے والا تے پتہ چلدا نہیں تے۔ دیکھ ہاں۔ اساں کہنا اس وچ۔ بس آ ڳئی، آ ڳئی، بس کر۔ بنے جوان تے پے، باقی میں رنگ کھلواوے یار۔ بدرنگی نہ پھیر۔ ہاں؟ مارکا، کھجیں دے اتے چڑھݨ جیڑھا نا بہت مشکل کم ہے۔ ایندے جیڑھے ݙک ہن نا، اے کھڑن ختم تھئے، ترٹے کھڑن، پراݨے تھئے کھڑن۔ تے ہیں واسطے رسا ماری کھڑن، رسے دی پوڑی بݨائی کھڑن۔ اے اسماعیل خان اتے چڑھیا ویندے سئیں۔ ٹھیک ہے، اے ذکر نر ہے، یعنی اتے جیڑھا نا ونڄ تے ایندے گوشے کٹیسی۔ ٹھیک ہے، بہت مشکل ہارڈ ورک ہے یارا، ذکر دے اتے چڑھݨ۔ ݙیکھو کیویں چڑھیا ویندے، کتنی محنت کیتی ویندے۔ اگر ڈھہہ پیا تلے تاں مصیبت ہے، کوئی لت ٻانہہ ترٹ سڳدی ہے۔ تاں اے ٻہوں مشکل کم ہوندے۔ جیڑھی کھجی پراݨی ہووے، اوندے اتے چڑھݨ ٻہوں مشکل ہے۔